ہاں جی، بالکل، اس وقت اساں موجود ہاں چکسواری نے اندر، تے اج تساں کی اساں ملاساں، اتھے ایک بندہ آ جس ریڑھی لائی وی، شربت لایا واس، تے کافی غریب جا بندہ اساں کی اتھے نظر آیا، تے اج اساں اس نی کوریج کرنی ہے۔ اج اساں اس کولوں پچھساں کہ تو جیڑی ریڑھی لائی وی، ٹھیک ہے، تو کی کیا کوئی مثلاً بچت ہے اس چوں، کیا کوئی انکم ہے، کیا کوئی تو کرنا ہے، تے کیڑی جگہ نال تہاڑا تعلق آ، سارا کچھ انہاں بھائی کولوں پچھساں۔ تے ہن اساں انہاں کول جلنے آں، تے انہاں کولوں اگلی گل پچھنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کیا حال آ؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جیڑی تساں ریڑھی لائی وی ہے، کیا کوئی بیچنے ہو؟ شربت ہے۔ شربت بیچنے ہو؟ تے اس چوں کیا کوئی تساں نی مثلاً آمدن آئی جیڑی ہے دیہاڑی نی؟ اے 300-400 روپیہ۔ 300-400 روپیہ۔ تے باقی جیڑا اے تساں سارا خرچہ کیتا وا، اے کتنا کسی خرچہ کیتا وا؟ 5-6 ہزار۔ 5-6 ہزار روپیہ۔ جی۔ اے گل باؤ کہ پڑھنے ہو کوئی نہیں؟ جی نہیں۔ کوئی نہ پڑھنے؟ جی نہیں۔ باقی تساں نے ابا کیا کرنے؟ فوت ہوئے نے۔ اچھا، ابا فوت ہوئے نے؟ جی سر۔ اچھا، تے کیڑی جگہ دا تعلق آ تساں نا؟ نکیال نال۔ نکیال نال؟ جی۔ تے اتھا چکسواری، مثلاً تساں نکیال تو چھٹکی تے چکسواری کم کرنے؟ جی۔ تے اے گل باؤ جے اگر اج اساں تساں نی دیہاڑ مثلاً ختم کری، ختم دی مراد اے آ کہ اساں تساں کی مثلاً دیہاڑی نی کیا بچت کڈی کنے ہو؟ 200-300 روپیہ بچت نہیں، پورے دیہاڑی کمانے ہیں، 200-300۔ اچھا، 200-300 روپیہ دیہاڑی کمانے ہو۔ جی۔ تے جے اساں تساں کی روپیہ 5000 دیاں، جی۔ تے تساں کی آخاں کہ تساں ٹیمے نال گھر لگے جلو، کہ تساں کی انہاں کچھ پیسے بھیجے، جی۔ ٹھیک ہے، کہ تساں ایک دیہاڑا ریسٹ کرو، اپنی فیملی نال جائی تے روزے رکھو، جی۔ ٹھیک ہے، تے تساں اس بارے پھر کیا آکھسو، کیا کرسو؟ اگر تساں کی اساں کوئی مدد کرنے ہاں، تساں کی اگر 400-500 روپیہ دیہاڑی نہ بچنا، تے اساں تساں کی اگر 5000 روپیہ دئی شوڑنے ہاں، جی۔ تے تساں پھر گھر لگے جاسو؟ لگا جاساں۔ لگے جاسو؟ جی۔ تے خوش بھی ہوسو؟ جی، خوش ہی ہوساں۔ تے خاص کری تے انہاں بھائی واسطے وی دعا کرسو، جی، دعا کہ کرسو۔ جیڑے بندے کوئی دو ترے جیڑے وی ہے انگلینڈ وچ، جی۔ انہاں بندیاں تساں واسطے کوئی خصوصی پیکج بھیجا آ، جی۔ کہ اساں جیڑے وی کوئی ایسے غریب بندے جیڑے کوئی ریڑھی لانے، تے اگر انہاں نی بچت 400-500 روپیہ آ، 1000 آ، 1500 آ، جی۔ جتنی وی ہے، تے اساں انہاں کی ایک دن نی اساں چھٹی کرانی ہے، انہاں کی اساں پیسے دینے، جی۔ کہ او اپنی فیملی نال جائی تے روزہ رکھن۔ جی۔ ٹھیک ہے، تے روزے تے اج تساں کی تنگ کیتا ہوسی۔ آہو۔ تے او بھائی ہور چاہنے کہ تساں اج چھٹی کرو، تساں اپنا ریڑھی شیڑھی سارا سسٹم بند کری، جی۔ تے لگے جلو گھر، جی۔ تے اتھا جائی تے اپنی فیملی نال روزہ رکھو، تے مثلاً انجوائے کرو۔ ٹھیک ہے۔ ٹھیک، ناں اساں مینشن نہ کری سکنے، انہاں اساں کی منع کیتا وا، لیکن او یو کے چ ہونے، تے اللہ تعالیٰ انہاں کی زندگی دے۔ اساں وی انہاں نا بڑا شکر گزار ہاں کہ تساں اے رمضان پیکج جیڑا کہ اساں کی دتا آ، خاص کری انہاں لوکاں واسطے جیڑے کوئی ریڑھیاں لانے، غریب طبقہ لوک ہے، تے انہاں نی دیہاڑ چھڑکائی، تے انہاں کی او آنے کہ تساں بالکل اس دیہاڑے ریسٹ کرو تے اپنی فیملی نال روزہ رکھو تے خوشی مناؤ تے انجوائے کرو۔ اچھا مرشد، تساں کیا آنے ہو، انہاں کی چھٹی دتی جانی چاہیے نہیں؟ آہو جی، رمضان آئی آ تے اے بندہ تھوڑا ایاں غریب آ، اچھا۔ اپنا روزگار لیا بس، اچھا۔ تے انہاں کی چھٹی دینی چاہیے، تے امداد کیتی جائے انہاں نی بھائی ہوراں نی، اچھا۔ صحیح کری تے۔ ہاں۔ غریب بندہ آ اے، تے اس نی کوئی اگر سپورٹ کرنا، اچھا۔ تے او کرے۔ ہن اساں انہاں کی دینے آ او پیسے جیڑے کہ باہرلے ملکاں چوں آئے، یعنی انگلینڈ چوں کسے پیسے بھیجے، جیڑے کہ انہاں نے انہاں ایک دیہاڑ نی ریلیف دتی ہے، تے او اساں انہاں کی دینے آں۔ تے تساں خاص کری تے ایک بار پھر تساں کی آکھساں کہ جنہاں بھائی ہوراں تساں کی اے دیہاڑ چھڑکائی ہے، اتنے نیک بندے بھائی ہور، ٹھیک ہے، تے دوئے بھائی ہور وی، تے انہاں واسطے خصوصی طور پر دعا کرنی کہ اللہ تعالیٰ انہاں نی رزق و روزی چ برکت فرمائے، ٹھیک ہے۔ تے خاص کری جیڑے کوئی انہاں نے بندے فوت ہوئی گئے، انہاں واسطے وی دعا کرنی ہے کہ انہاں کی جنت فردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے، ٹھیک ہے۔ تے ہن اساں ناظرین انہاں کی دینے او پیسے جیڑے کہ انہاں بھائی ہوراں بھیجے، ٹھیک ہے۔ تے ہک، دو، ترے، چار، پنج، ٹھیک ہے۔ ناظرین، اے تکی سکنے ہو، 1000، ٹھیک ہے، 2000، 3000، 4000 تے 5000، ٹھیک ہے۔ اے 5000 تساں روپیہ پوڑو، پوڑو۔ تے تساں انہاں بندیاں واسطے خصوصی دعا کرنی ہے، جنہاں بندیاں تساں نے اج اے تھیا چھڑکایا۔ تے تساں کی انہاں آخیا کہ تساں گھر لگے جلو تے بالکل اپنی فیملی نال روزے رکھو تے آرام فرماؤ، ٹھیک ہے۔ امید کرنے ہاں کہ اجا نا ولاگ تساں کی پسند آیا ہوسی، تے اپنی قیمتی رائے نال بھی اساں کی ضرور آگاہ کرے کہ اجا نا ولاگ تساں کی کیسا لگا۔ تے باقی اساں جڑے اچھنے والے ولاگ ہے، او اردو چ بناساں۔ تے اج نا ساڑا جڑا ولاگ سا، اے مثلاً شروعاتی ولاگ سا۔ جتنے ساڑے بھیناں بھرا چینل پر نویں آئے، تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنو، تے نال ہی بیل آئیکن نا نشان اس کی پریس کری کنو، تاکہ اچھنے والی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بر وقت پہنچ سکے۔ تے ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ کی، تے اللہ سوہنے نے حوالے۔